هري اوم، زندگي دک ۽ سک جو ميل آهي. جيسين اسين زنده آهيون، ان مان ڪو به ڇوٽڪارو ڪونهي. شاعر تنهن ڪري موت کي ئي هر پيڙا جي مڪتي ٿو قبول ڪري. اڀاڳي، هر کيڙيندي هاري، شڪار کيليندي شڪاري، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. هر کيڙيندي هاري، شڪار کيليندي شڪاري، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. کيل کيليندي کيڏاري، کيل کيليندي کيڏاري، بيک پنندي بيکاري، کيل کيليندي کيڏاري، بيک پنندي بيکاري، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. پوڄا ڪندي پوڄاري، پريم ڪندي ڪماري، پوڄا ڪندي پوڄاري، پريم ڪندي ڪماري، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. چاتر کي چنڊ لاء، ڀنور کي ڪمل لاء، رس ڀرين سان رس ڀرين نگاهن سان نهاريندي، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. چاتر کي چنڊ لاء، ڀنور کي ڪمل لاء، رس ڀرين نگاهن سان نهاريندو، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. سمندر جي بوندن کي سوريه جي چمڪاٽ سان جل جي روپ ۾ چمڪندو جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. سمندر جي بوندن کي سوريه جي چمڪاٽ سان جل جي روپ ۾ چمڪندو جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. وڌوا جي ورلاپ لاء، وڌوا جي ورلاپ کي، ماتا جي آلاپ کي، سوز ڀريء آهه کي، جڏهن تو ٻڌو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. وڌوا جي ورلاپ کي، ماتا جي آلاپ کي، سوز ڀريء آهه کي، جڏهن تو ٻڌو ۽ مون ٻڌو، تو چيو زندگي ۽ مون چيو موت. تارن ڀريء رات ۾، تارن ڀريء رات ۾، ٽمٽائي ڏيئي وٽ، آسن ڀريل نيڻن سان، پکڙيل وارن سان، دکيء وڌوا کي جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. تارن ڀريء رات ۾، ٽمٽائي ڏيئي وٽ، آنسن ڀريل نيڻن سان، پکڙيل وارن سان، دکي وڌوا کي جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. پريمڪا جي پريم پريمڪا جي پريم کي من جي مندر ۾، ستيء جي سونهن ۾، ساوتريء جي روپ ۾، جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. پريمڪا جي پريم کي من جي مندر ۾، ستيء جي سونهن ۾، ساوتريء جي روپ کي جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. چڪڻ جي ڄار ۾، چڪڻ معنيٰ گپ، چڪڻ جي ڄار ۾، مکين جي ميڙ کي تڙڦندو ۽ ڦٿڪندو جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. چڪڻ جي ڄار ۾ مکين جي ميڙ کي تڙپندو ۽ ڦٿڪندو جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. سائينء جي سرشٽيء ۾، سائينء جي سرشٽيء ۾ سرور جي لهرن ۾ امنگن جي اڀاء کي، ترنگن جي سڀاء کي، سائينء جي سرشٽيء ۾ سرور جي لهرن ۾، سرو مينس سرور مينس تلاء، امنگن جي اڀاء کي، ترنگن جي سڀاء کي، مينس انسان جو امنگ ۽ اتساهه ۽ اڇل من جي. سائينء جي سرشٽيء ۾ سرور جي لهرن ۾ امنگن جي اڀاء کي، ترنگن جي سڀاء کي جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. ريل جي سفر ۾، ساٿين جي سنگ ۾، ويچارن ۽ پورن ۾، ڏکن ۽ ڏوجهن سندو، ڏيل سنهو ۽ گنڀير انسان. جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي ۽ مون چيو موت. ريل جي سفر ۾، ساٿين جي سنگ ۾، ويچارن ۽ پورن ۾، ڏکن ۽ ڏوجهن سندو، ڏيل سنهو ۽ گنڀير انسان. جڏهن تو ڏٺو ۽ مون ڏٺو، تو چيو زندگي، مون چيو موت. تو چيو زندگي ۽ مون چيو موت. هاڻي اينڊ واري جيڪا آهي پيرا اها ڦريل آهي. اها ٻڌائي ٿي ته زندگي ڇا آهي موت ڇا آهي. جڏهن انسان کي ڇوٽڪارو آهي ته موت آهي. هيء پيرا ان بابت آهي. جڏهن نياپو آيو سنيهه جو، مالڪ کان نياپو آيو ته هاڻي اچ. پريتم جي پار کان اکين جي الاس مان الاس ۾، انهيء جي آس ۾، هردي جي ڌڙڪن، ٽنگن جي ڦڙڪن، شروع ٿي ۽ پوري ٿي، تو چيو، مون چيو زندگي، تو چيو موت. مون چيو زندگي، تو چيو موت. هاڻي ابتي ڳالهه ٿي وئي. ڇاڪاڻ موت آيو ۽ انسان جو ڇوٽڪارو ٿي ويو. جڏهن نياپو آيو سنيهه جو، مالڪ وٽان نياپو پيار جو آيو. پرينء جي پار کان اکين جي الاس ۾، انهيء جي آس ۾، هردي جي ڌڙڪن، ٽنگن جي ڦڙڪن شروع ٿي ۽ پوري ٿي. مون چيو زندگي تو چيو موت. مالڪ پاران نياپو آيو ته اچ، اکين ۾ ان مالڪ سان ملڻ لاء آسا، ملڻ لاء ڇڪا ۽ هردي جي جيڪا ڌڙڪڻ آ اها بند ٿي، شروع ٿي بند ٿي، ٽنگون ڦسڪي ڦسڪي بند ٿيون ۽ انسان جڏهن مري ويو ته مون چيو هو هاڻي آزاد ٿي ويو، هن کي زندگي ملي ۽ تو چيو هو مري ويو. اينڊ تمام سٺي پوئٽري آ ۽ پوئٽ جي نالي جي پوري خبر ناهي سنٿال لکيل هو اهو آ الائي ٻيو آ گهڻن سالن جي جهوني مليل آ تنهن جي ڪري نالو هن جو نٿو ڏئي سگهجي. هري اوم.